حرہ دے امام سئیں، میݙا لشکر تیکوں گھیرا پا سڳدے، جیڑھا کجھ منواوݨ چاہے حر منوا سڳدے، لیکن میکوں بی بی زہرا دا شرم مریندے، روضہ سوہݨے محمد دا پیا میکوں شرمیندے۔ سئیں واپس ول ونڄو، نہ تاں فجری میں جنگ ضرور کریساں۔ مسلمانو، جتنی حر ݙروایا، محمد دا لال تاں ہلݨ اچ نہ آیا۔ فرمائے جیڑھے ویلے خیمہ کربل دے میدان اچ ونڄ لایا، ادھ رات جو تھئی اے، مرشد میݙے تہجد دی اللہ اکبر فرمائی اے۔ فرمائے حر دی دھاڑ دروازے دے اتے آئی اے۔ حضرت حسین کریم نماز دی سلام چا ولائی اے۔ فرمائے یار، ݙکھ درد تاں رب میݙے بکھے بھجوائی اے، ݙیکھاں باقی خلقت کیوں روندی پئی۔ پر مسلمانو، جݙاں ٻاہر آون، ݙیکھن تاں جوان مونڈھا ساہ لئی کھڑے، رو رو تے چہرہ پسائی کھڑے۔ آپ فرمائے وے، ایجھے ویلے آوݨ والا کون ایں؟ نیر وہاوݨ والا کون ایں؟ حسین کنوں منہ لکاوݨ والا کون ایں؟ رو تے آہدے کریما، جے منیج پوویں، تیݙا نوکر حر آیا کھڑا۔ فرمائے حرا، میݙے منیجݨ چ دیر کائنی، جے اڄ میݙا بݨیوں ول تیݙی خیر کائنی۔ او جݙاں تیݙا ناں میݙے عاشقیں وچ ڳݨیج ویسے، تیݙا عہدہ سنبھلیج ویسے، تیݙی گردن وی کٹیج ویسے، جوڑا پتریں دا وی کوہیج ویسے۔ رو تے آہدے کریما نہ ݙروا میکوں، گھاٹے عشق دے گھاٹے ڄال تے میں تاں بھی چپ سر اکھیاں چا تے میں۔ آہدے میݙا کریما، میکوں علم اے، جݙاں تیݙا عاشق وچ میݙا ناں ڳݨیج ویسے، میݙی گردن کٹیج ویسے، جوڑا پتریں دا کوہیج ویسے۔ اے وی علم اے، جݙاں توں منیج ڳیوں، تیݙا نانا محمد منیج ویسے، سئیں میݙی قبر تاں رنگیج ویسے۔ مسلمانو، آپ فرمائے یار، میں منیج ڳیاں تیݙے نال۔ آہدے میݙا کریما، بے شک کرم فرمائی، رضا والا معاملہ کر ݙکھائی۔ آپ فرمائے یارا، میں تاں منیج ڳیاں تیݙے نال، لیکن ہاویں تاں توں فوج دا جرنیل، اے راتی رات تیݙے وچ تبدیلی کیویں آئی؟ رو تے آہدے میݙا کریما، جیڑھی رات تیکوں موکل ݙے تے ڳیاں، ایہا ادا جو میݙے رب کوں پسند آئی اے۔ راتی خواب اندر اتھائیں ہک بی بی میدان اچ برقعے نال ٻہاری ݙیندی نظر آئی اے۔ سئیں میں نیڑے ونڄ تے پچھیم، ہتھ جوڑ تے آکھیم، کون وے ایجھے ویلے آوݨ آلے، اپݨے برقعے نال ٻہاری پاوݨ آلے؟ فرمائے میݙا کون پچھدیں، گنبد خضرا توں ونڄ پچھ، جے میݙا کون پچھدیں، بوہے محمد مصطفیٰ توں ونڄ پچھ۔ او جݙاں میݙا آوݨ تھیندا ہا، نبوت دے مالک دا اٹھی تے عزت فرماوݨ تھیندا ہا۔ غلامیں پچھا، کریما کیوں اٹھدو؟ اے تاں تہاݙی ڄائی اے۔ فرمائے میں وی منینداں جو میݙی ڄائی اے، پر ݙسو ہا وے، ایہو جئی ٻئی وی پیدا تھئی اے؟ سبحان اللہ، نعرۂ تکبیر، مسلمانو، جے اگر دل ٹھروے تاں سبحان اللہ کریجو، جے نہ ٹھروے تاں ول چپ کر ٻہیجو۔ حضور دے رنگے ہوئے سیدہ زہرا کیتے حضور سئیں اٹھی کھڑن تے نبی سئیں واسطے کل نبی اٹھی کھڑن۔ ہاں سئیں، اے مہربانی کریسو سئیں، ایکوں سیٹ کر تے رکھیسو، جو تک انہاں دا ذوق ہے، کیویں نہیں بݨدا پیا تے سپیکر نہ ہویا تاں ول تھجو چپ کرنا سے۔ حضور کریم دے رنگے ہوئے پاک محبوبیں دے ڳالھیں، سبحان اللہ زور دا آکھیا کر۔ او میݙے چاچو سئیں ہن، اللہ انہاں دی بخشش فرماوے، او وݙے عالم دین ہن، حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب، تے او لطیفہ پئے سݨاون، تے آپ پئے آکھن، یار ہک جاہ دے اتے میں تقریر کرݨ جو ڳیاں، سارے سبحان اللہ کرن تے ہک ایجھا بندہ آ جیڑھا سوندری پئی تے تاڑی ٻیٹھا ہوئے۔ آکھے میں کہ یار اے تاں خوش ہن، پتہ نہیں ہیں جوان کوں کاوڑ ہوسے، پتہ ٹائم شاید اتے کر ڳیاں، میں بس کراں، متاں ایہو مائیک ہی کھس گھنے۔ آکھے سئیں جیں ویلے محفل ختم تھئی ہے نا، او بندہ مجمع کوں چیر تے میکوں بھاکل اندر آ سکے، واہ قادری صاحب، واہ، تاں چس کر ݙتی۔ آکھے میں کہ او مرے، اتھے سبحان اللہ نہ کریندا ہاویں، تے ہݨ ولا آہدیں جو چس کر ݙتی۔ آکھے ناراض نہ تھیویں، میں ٻیڑا ݙتی ٻیٹھاں۔ تساں جے اگر ٻیڑا ݙتی ٻیٹھو تاں نہ ہلو، نہ تاں اے پاکیں دی محفل تاں پاک بندے آئے ٻیٹھے ہوندے نا۔ تے جیں ویلے محبوبیں دا ذکر ہوئے، محب ٹھردا وی ہے، سبحان اللہ منہ کنوں زور دا نکلدا وی ہے۔ نبی سئیں دے رنگے ہوئے حضور سئیں سیدہ زہرا کیتے اٹھی کھڑے۔ تے نبی سئیں کیتے سارے نبی اٹھی کھڑدن۔ ہاں سئیں، سارے نبی تاں حضور کنوں پہلے پردہ کر ڳئے۔ اے کݙاں نبی سئیں کیتے اٹھی کھڑیا؟ پر یاد کرو، جݙاں رب کرم نوازی فرمائی ہئی، جݙاں میݙے مدنی کوں رب معراج کرائی ہئی، جݙاں میݙے مٹھے محمد ونڄ تے بیت المقدس قدم ٹکائی ہئی، کل جماعت انبیاء دی اٹھی تے استقبال کرݨی پئی ہئی۔ کوئی کون والے جیندے کیتے سارے نبی اٹھی کھڑے، اوکوں اللہ دا رسول سݙیندے۔ جیندے کیتے مٹھا محمد اٹھے، اوکوں بی بی زہرا بتول آکھے۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے حضرت ہور آہدے، میݙا کریما، جݙاں میں پچھیم بی بی کنوں، ایجھے اندھارے وچ جو ٻوہاری پئے ݙیندو، کون ہے وے بی بی؟ آکھے میݙا ناں انا فاطمۃ الزہرا، میݙا ناں فاطمۃ الزہرا ہے، میݙے ابے دے ناں محمد مصطفیٰ۔ سبحان اللہ۔ آکھے میں ہتھ جوڑیم، اماں تساں اتھ کیویں؟ آکھے حال نہ پچھ جیویں، زباں ہی باغ میں زہرا دا سارا، او ملیسی آن کربل دا کنارا، کتھوں اصغر، کتھوں اکبر پیارا، کٹا گردن کرن رب دا نظارا۔ آہدی میݙا پترا، کل ایہو میدان ہوسے، قربانی گھنݨ آلا رب رحمان ہوسے، ڳݨ ڳݨ تے ݙیوݨ آلا مدینے دا سلطان ہوسے، امتحان چ کامیابی گھنݨ آلا میݙا دل جان ہوسے۔ آہدے میݙا کریما، جیڑھے ویلے میکوں حقیقت معلوم تھئی اے، سئیں ساری بربادی آبادی ول تبدیل تھئی اے۔ میݙا کریما، سدا توبہ دے نعرے لئی کھڑاں، پر ہزاراں مکالے میں اونویں بچائی کھڑاں۔ جݙاں تیݙا ہتھ رحمت دا پھریج ویسے، میݙا سارا مکالا دھوئیج ویسے۔ آپ فرمائے، یار اساں تیݙے نال منیج ڳیوں۔ جݙاں سئیں راضی تھین ول قدمیں ڈٹھے تے نیر پیا وہے۔ آپ فرمائے نے، حرا، جݙاں تیݙے نال منیج ڳیوں ول کیوں روندا پئیں؟ رو تے آہدے، کریما، فجریں جݙاں جنگ دا مورچہ بݨاویں، ساریاں کنوں پہلا وارا حر نماݨے کوں ݙیواویں۔ آپ فرمائے نے، وے حرا، اے موت دے میدان وچ ونڄݨ دی کیہی جلدی ہے تیکوں؟ آہدے، میݙا کریما، میݙے دل دی حسرت ہے، میں آہداں میݙا وجود کل اہل بیت کوں گھلیج پووے، میݙا جنازہ کل محبوبیں توں پڑھیج پووے، سئیں میݙی قبر تاں رنگیج پووے۔ سبحان اللہ۔ فرمائے نے، پہلی قربانی میدان وچ حضرت حر دی تھئی ہے، ول قمر نامی بی بی اپݨا 18 سال دا پتر گھن تے آئی۔ اے مسلمانو، 18 سال دا کڑیل نوجوان، 17 ݙیہاڑے تھینس شادی کوں، نواں گھوٹ اے، پر آپاں کوں تاں سال دے بعد ذکر اچ آوݨ the time ہی نہیں ملدا۔ جے آ ونڄوں تاں سبحان اللہ آکھݨ دا وی دل نہیں کریندا۔ کمال تاں انہاں ہی محبوبیں دا ہے جنہیں محبوبیں دے اتے اپݨے ٻچے گھوٹے۔